یعنی توخین یعنی کلان سنگا معلوم نیه کیا ورده بلیزی سنگ اشتا قدرت خدا کلان سنگ فل فیت هم ده بلیزی سنگ ششته توخ یه گو تایمی شده میتنه کی الکه زلزله شونه کو شور بخوره ای سنگ تام آیا یه نه ماشالله یر بقت بگه گو کسا ورده اشته ایره ای سنگ را بسیار کلان سنگه تو خیر بقت بگه گو کسا ورده اشته اینچی دلبی از ای کو بسیار کلان سنگه ماشالله کلو دیره بارش هم نکده بوتا تمام خشک شده یین بخیر رسیدی ده شیخی کو یینه یست شیخی کو یست پسی کو وونه دیگه بچه راییه پسی کو تا شدن اینه اینا راییه بله دویم نکو یعنی ای دویم نکویه پیش دویم نکو سیم نکو اون چارم نکو چارشاخه دیگر رفیقای مو پس منده اینجی تا خوب خطرناک در راسته یعنی بخیر د بابا ډیم رسیدیمو د پسی کو که اینجی بابا ډیم است یعنی بابا ډیم د بابا ډیم رسیدیمو یعنی نرموگا بابا ډیم ایر بچای از مو جور کده ای ډیمه که بارش نکده خشک استه اینه چند بچه هم ده اینجا ششتن ماشالله یعنی جاگه هم خوب ٹکانه یا غاره بچه ها جور کده خوب ٹکانه جور کدن السلام علیکم یا علی مدد کوچه ورده نوش جان مهربانی تشکر نوش جان این رفیقه از مو پیش رسیدن السلام علیکم یا علی مدد چی الاول خوب استین جان شمجور بخیرین یار مهربانی تشکر نوش جان موم دیگه این تازه رسیده بچه ماشالله خواری کده اینجی ډیم جوړ کدن نه بارشانی خشکه یعنی درخت هم خشک شده اونو دیگه درخت تو دو سوزه تاباله اینجا یک درخت دیگه هم خشک شده اینن بچه ها میده کده این یک درختی لاوری سرو این لاوری سرویه
این سوز تباله از اینجی دره از اینجی تا موره از اینجی تا از منه درم راسته که آدم بور از اینجی تاشونه راست از اینجی مور رفته زو پیش از منه شیله دره آدم تا موره اون مردم دایی ٹھکانم ششته آواز شمایه خودون چی فوتو نمایه آوازای شمایه فوتو نمایه دا اینجی رفیقه هم دن ششتن السلام علیکم یا علی مدد. علیکم السلام مولا مدد. چی حال احوال؟ شکر الحمدلله. یه نه چوچار پیکنیک آورده. آره. ماشاءالله ماشاءالله. چوچار پیکنیک آورده مگه یار تو بلیزی نه ظلم کده. نه در گرمیشنده. دیگه جای سایه پیدا. و نه سایه اونجی بورین. اونجا نرفت. تا اونجی بورین سایه یار خدا نخسته اینار گرمی نزنه. بچای ریزه کی است نازوگه خو؟ اینا گل وری نازوگه خدا نخسته گرمی نزنه اینار. یا واجن نان بخور. نوش جان یه نه ماشاءالله تخم پخته کدین. آره. خو یه نه ماشاءالله نوش جان شم. گودی نامش چیه؟ گودی بگی تبسم. ماشاءالله تبسم تمہارے سلام ازنی تخم ها میمانم ده میمان رایت سلام ازنی که بیا تخم بخور ها خو نوش جان شم استاد. نه نوش جان اینا را پیشنه دفعه دو اتوار پیش مرا گرمی زد خو که مو آدمی کلانی مرا گرمی زد ناجور کد خو توی رزگگور آورده ده گرمی شنده یار. میخواستی منی دره برای مسیازو پیش نه منی دره را مشکل مو رفتی دیگه برای ازی رزگگو را مشکل اینار نبر خو وون از مو یک رفیق مو ده مشکلی ور مو تابال کدی که آدمی کلان دیگه خو اینار بیرین تا بیرین استاد اینار ده گرمی شندین شما اینا دیگه جلدی ناشته کده باین بخیره نه نمون تاریم بخیره یه نه زیارت است اینجی ده زیارت اینجی سایه است اینجی بایر بیشندنو فیلال خدا فیشم دیگه مولا مدد.